کہ ساکوں جھوپڑیاں مݨجاں دان تھیاں، تیݙے تاج محل ساݙے کہیں لیکھے، اساں ازل کنوں بے آسرے ہیں، تیکوں لکھ دی جھل ساݙے کہیں لیکھے۔ واہ، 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 واہ۔ دوستو، اساں ویندے پئے ہاشم خان لنگاہ صاحب کول، جیڑھے کہ ہک مشہور مشہور ہستی، یعنی کہ شاعر ہن، بڑے اچھے شاعر ہن۔ ساݙے شجاع آباد دے وچ نامزد بڑے بڑے شاعر پن، چھپے چھپے ہوئے پن سے کہ ݙیکھ گھنو کہ ساݙے شجاع آباد دا ہک ناں روشن کریندن کہ مگر ڳالھ ہے کجھ ہر بندے کوں اپݨا پتہ ہے۔ ہاں؟ اے بندہ ایہو گھر ݙسیندے پئے، او سامݨے گیٹ والا گھر ہے، او سامݨے گیٹ والا گھر ہے، او سامݨے۔ دوستو، انہاں دا ہک جیڑھا انہاں شاعر مشہور تھیا ہئی، شاعر، او کیڑھا شاعر ہے جیڑھا ساݙے شاعر مشہور اے ہئی کہ جنہاں نا ہزار جندرے زبان دے ہن، اگر سچ الے نہ تاں سر کپیندے۔ آئی سمجھ؟ رستہ ہی خراب ہے یار۔ ہاں، رستہ خراب ہے بالکل بڑا۔ جناب، اساں اڄ تہاکوں ہاشم خان لنگاہ صاحب نال تہاݙی ملاقات کرویسوں۔ تے اڄ اساں اوکوں ڳول کیتے، اتھائیں بریک مارنی ہے، اتھائیں بریک مارنی ہے۔ تے ہاں، اڄ تہاکوں ہاشم خان لنگاہ نال تہاکوں ڳالھ کرویسوں، کیونکہ اساں انہاں کوں ڳولݨا ہی ڳول کیتے اڄ۔ تے نعیم صاحب ٻوہا کھڑکیندے پن، ݙیہدے پئے وے، تے اوندے باوجود تے اے ہاشم خان لنگاہ دا گھر ہے۔ تے دوستو، اڄ تہاکوں اساں پروگرام بڑا وی آئی پی ݙکھیسوں، بڑا اچھا پروگرام ݙکھیسوں، تہاکوں پتہ لڳسی کہ بھئی اڄ پروگرام ماحول ایں علاقے دے وچ، ٻیٹ دا علاقہ ہے۔ گھر ہے، کوئی ڳالھ کائنی، گھر ہے تاں اساں گھر کولوں ٻاہر کھڑے ہیں، اساں گھر دے اندر کائنی۔ دوستو، اے ݙیہدے پئے وے، اے تہاکوں کھلا علاقہ ݙکھیسوں، اڄ تہاکوں بڑا وی آئی پی ماحول۔ اساں ہاشم صاحب دا ٻوہا کھڑکیندے پئے ہیں تے کھڑکائی وی کھڑے ہیں، انشاءاللہ تعالیٰ ہاشم صاحب آ ویسن، اوندے باوجود تہاکوں پروگرام ݙکھیسوں انشاءاللہ تعالیٰ۔ بڑے زبردست، بڑے چھپے ہوئے اوجھے بندے ہن تے بڑے زبردست بندے ہن۔ السلام علیکم حاجی صاحب۔ چھپے رستم والے، کیا حال ہے؟ تساں چائے پیو بھائی؟ تہاݙی محبت ہے نا۔ حاجی صاحب، السلام علیکم۔ جناب، کیا حال ہے؟ عید مبارک۔ تہاکوں مبارک ہو، میں روزے مبارکاں، عید دیاں مبارکاں تھیون جناب۔ ہاشم صاحب، کیا حال ہے؟ تہاکوں بڑا لبھدے لبھدے، بڑا ڳول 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 کے اساں ہݨ جناب دی خدمت وچ حاضر تھئے۔ تے جناب، کیا حال ہے؟ آئے ہک دے پچھے ساݙے ݙوجھے استاد محترم استاد بیزر صاحب۔ السلام علیکم، عید مبارک۔ السلام علیکم ساجی، عید روزے مبارکاں تھیون ساجی، کیا حال ہے ساجی؟ اے ہن جناب ساݙے استاد بیزر صاحب۔ تے جناب اے انہاں کوں وی اساں ڳولیندے ڳولیندے استاد شاگرد کٹھے تھی ڳئے۔ ہاشم صاحب تے استاد بیزار صاحب تے انہاں ݙوہاں نے اڄ برابری چ آ کے ٹکرا کیتے، ساݙے نال اڳوں وچوں آ ڳئے سر۔ تے دوستو، اڄ تہاکوں پروگرام بڑا وی آئی پی پروگرام ݙکھیسوں انشاءاللہ تعالیٰ۔ تے تہاکوں پتہ لڳسی کہ اساں کیڑھے ماحول وچ اڄ تہاکوں بڑے کھلے ماحول دے وچ پروگرام ݙکھیسوں انشاءاللہ تعالیٰ۔ استاد بیزار صاحب وی ساݙے نال آ ڳئے، اے وی بڑے اچھے شاعر ہن کہ شجاع آباد دے نامزد شاعر ہن۔ کہ اے ݙیکھ گھنو کہ بھئی ہر بندے کوں اپݨا اپݨا ٹیلنٹ دا پتہ ہوندے، ہر بندے کوں اپݨی سوچ ہوندی ہے۔ کہ جیویں کہیں کوں پتہ لڳدے کہ جیویں ہر بندہ سوچیندے کہ ݙیہدے کہ بھئی یار اے اچھی آواز ہے یا اچھا شاعر ہے۔ پتہ ہے۔ او کیوں، او لوٹے بھار تے چا گھندا۔ چا گھندا۔ لوٹے تے، ادھی لوٹے تے۔ جی، جی، صحیح ڳالھ۔ پہلے کہاں ٻڈھے پاݨی، پاݨی، پاݨی اتے کڈھیندے۔ ہاں۔ پاݨی۔ ہاں، بند اتے کڈھیندے۔ اتے، اتے۔ ہاں۔ اے اتھے اتوں اندھاری ڳئی ہے، مٹی سٹی ہے، کھوہ پریج ڳئے، ٻاہر کڈھیندے۔ ہک دفعہ ایں تھئے جو بھئی بندے ٹٻے، کہیں تلے پورا ہے۔ اتے جلے آئے تے ایہو کیتے سے ٻیٹھے، اوکوں پتہ اتھائیں پاݨی لڳ ڳئے۔ جو بھئی ٹاپ دی آواز۔ ٹاپ دی آواز۔ اوکوں سݨی۔ ٹاپ تو وہ سݨے، اللہ تعالیٰ قسم چاتے۔ ایویں تھوڑی آہدے۔ والعادیات ضبحا، فالموریات قدحا۔ سورت جیڑھا چنگاریاں کڈھیندے، اوندے چنگاریاں دی قسم۔ اچھا۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے سرائیکی یوٹیوب چینل چھپے رستم ٹی وی تے میں ہاں تہاݙا بھرا، تہاݙا سڄݨ، تہاݙا ٻیلی نعیم رضا۔ جیویں کہ چھپے رستم دی ہر دفعہ کاوش رہندی ہے، خواہش رہندی ہے کہ تہاݙے کیتے اچھے توں اچھا گیت گھن کے آوے، ماہی گھن کے آوے، مشاعرے گھن کے آوے تے کوئی ڈرامے گھن کے آوے۔ جی دوستو، اساݙے نال موجود ہن استاد بے زر صاحب تے استاد ہاشم خان لنگاہ صاحب تے ول ہمری صاحب کوں تاں تساں ڄاݨدے ہی ہوسو۔ انہاں دے تاں ݙیوے پروگرام ٻہوں آندے ہن، تساں ݙیہدے ہوندے وے۔ اے شجاع آباد دے مشہور مشاعرے دے شاعر ہن تے انہاں نے ناں کمائے، لیکن اڄ تک پلیٹ فارم تے نہیں آئے، کیونکہ اے آہدن کہ اساں مشہور نہیں تھیوݨا چاہندے، لیکن ناں کماوݨ واسطے کجھ نہ کجھ کرݨا پوندے انسان کوں۔ اگر لڳا راہوے تے لڳا راہوے تے ول انسان دا ناں چڑھ ویندے، ڳالھ کائنی۔ تے تھوڑا جیہا استاد صاحب ذرا اے سکول دے ماسٹر صاحب ہن، تے ایں وجہ توں جیڑھا نا انہاں کوں تھوڑا جیہا ٹائم کائنی ہوندا۔ دوستو، تہاکوں اے چنڳا بھلا پتہ ہے، بڑے اچھے شاعر ہن ساݙے، یعنی کہ منے تنے شجاع آباد دے، منے تنے شجاع آباد دے شاعر ہن، تے استاد بے زر صاحب، شبیر بے زر صاحب ہن۔ تے دوستو، تہاکوں چنڳا بھلا پتہ ہے، استاد ہاشم صاحب کوں اساں بڑا ڳولیندے، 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 کہیں جا دھکے، کہیں جا جمپ، کہیں جا کیویں کیویں ڳولیندے ڳولیندے ہاشم صاحب کول پہنچ ڳئے ہیں اساں۔ تے اڄ اساں ہاشم صاحب کول او وی سݨسوں ہزار جندرے زبان دے۔ تے تہاکوں چنڳا بھلا پتہ ہے بھئی، بڑے لوکاں نے ایکوں شیئر کیتے، بڑے لوکاں نے ایندی چاہت کیتی ہے۔ تے ساݙے کولوں وی نمبر منگدے رہ ڳئے۔ تے انشاءاللہ تعالیٰ تے ضرور اساں ایندا نمبر وی ݙیسوں۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ تہاکوں اڄ بڑے اچھا عید دا موقع ہے، تے عید دا ݙیہاڑا ہے، تے سارے دوستاں کوں عید دی وی سلامی ݙیسن انشاءاللہ تعالیٰ۔ تے تساں شیئر لازمی کرݨے، یوٹیوب تے ونڄ کے چھپے رستم ٹی وی لازمی سرچ کرݨے۔ جی۔ السلام علیکم استاد بے زر صاحب، ہاشم خان لنگاہ صاحب، تہاݙی ٻہوں ٻہوں مہربانی کہ تساں ساکوں ٹائم ݙتے، ساݙے یوٹیوب چینل کوں ٹائم ݙتے، ساکوں ݙتے وے، تے جیڑھے لوک تہاݙے شوق رکھیندے ہن۔ کائنی ہوندا، قیمتی ٹائم ہوندے۔ استاد صاحب ہن ساݙے، اچھے تعلق ہے ساݙا انہاں نال وی، میں انہاں دا لاݙڑا، میں شاگرد وی ہاں چھوٹا موٹا، تے ایسی ڳالھ کائنی۔ تے اللہ تعالیٰ انہاں کوں ہر چیز توں، ہر یعنی کہ مصیبت توں بچاوے۔ دوستو، ہر انسان اپݨی خواہش ہوندی ہے بندے دی کہ میݙا ناں ہووے ہک دنیا تے۔ آڳئی سمجھ؟ تے اڄ اساں استاد بے زر صاحب نال تہاݙی ڳالھ مہاڑ وی کرویسوں، تے استاد ہاشم صاحب نال وی کرویسوں۔ تے انشاءاللہ ضرور تہاکوں، ہاں جی۔ تے استاد محترم، آپ ساکوں کیا سݨیندے پئے ہاشم خان لنگاہ صاحب؟ ہزاراں جندرے زبان تے ہن، جے سچ الینداں تاں سر کپیندے۔ سہاڳ کہیں دا چا کہیں اڄاڑے، جے میں ݙسینداں تاں سر کپیندے۔ ہزاراں فرعون سر تے ٻیٹھن، ہزاراں فرعون سر تے ٻیٹھن، جے سر کوں چینداں تاں سر کپیندے۔ نکھیڑا جے کوڑ سچ دے اندر کݙے کرینداں تاں سر کپیندے۔ خدایا ساری ہے لاج تیکوں، اساݙی تیں تئیں التجا ہے، تیݙے طفیلوں ودے ہیں ہاشم، نتاں غریباں دی رین کیا ہے۔ واہ بھائی واہ۔ مہربانی سئیں، مہربانی۔ واہ بھائی واہ۔ ساکوں، میں ہݨ ݙوہڑا سݨیساں کہ ساکوں جھوپڑیاں مݨجاں دان تھیاں، تیݙے تاج محل ساݙے کہیں لیکھے، اساں ازل کنوں بے آسرے ہیں، تیکوں لکھ دی جل ساݙے کہیں لیکھے۔ واہ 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 واہ۔ اساں لوہ ڳے قطرے قطرے لیوں، اوئے ہووے پاروں چھل ساݙے کہیں لیکھے، ساݙی ہاشم قبر لکیج ونڄے، توں آویں ول ساݙے کہیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ واہ بھائی واہ۔ مہربانی سئیں۔ واہ بھائی واہ۔ بہت اچھا۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ زبردست، بہت اچھے، بہت اچھے۔ نت قہر وات مسدس سئیں، نت قہر وات زندگی ہے غربت دی، اتھ اڄ غریباں دا جیوݨ سزا تھی ڳیا۔ سچ الایا چا جئیں اوہو مجرم بݨیا، سر اوندا تن کنے ول جدا۔ زبردست، زبردست۔ اتھاں دھاڑل، منافق، معزز ہے اڄ، ہر عمل ناروا ہے روا تھی ڳیا۔ روح فرعون دی ہر وݙیرے دے وچ، اڄ اے بنجاں دا بندہ خدا تھی ڳیا۔ واہ بھائی واہ۔ سدھے سادے دی زندگی تماشا ہے اڄ، اوں تے لازم ہے جڳ دی غلامی کرے، اوہو باغی سݙیندا ہے ہاشم میاں، جیڑھا پردھان کوں نہ سلامی کرے۔ واہ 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 جی واہ جی۔ بہت اچھے، بہت اچھے۔ مسدس سئیں، پرفتن دور وچ ایہو ݙٹھے عجب، اوہے رکھوالے ہن، اوہے مارو ہوندن۔ مال مارے میݙے دا محافظ خدا، اوہے ناہر بݨین جیڑھے چارو ہوندن۔ ساݙے کیتے تاں پٹھا ای چکر چلے، زہر بݨ ڳن اوہے جیڑھے دارو ہوندن۔ ہݨ ہے اے حال جو نت ہے ڳل ڳائڑ وچ، نت ای ہنجواں توں چولے جھٻارو ہوندن۔ ساݙے ساہ ساہ دا مالک خدا ساݙی سݨ، تیݙی ہاشم خدائی کیا توں کیا تھی ڳئی، درد اتنے ݙتے ہن تیݙی خلق نے، ساݙے صبراں دی بس انتہا تھی ڳئی۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ ہݨ غزل سئیں کہ کون غمخوار ݙکھیاں دا بݨدے اتھاں، بھولے ڳالھے کوں ڳل نال لیندا نی کوئی، تن تے لیرے تے ہتھیں جے کاسا ہووے، نال مفلس دے اڄ کل الیندا نی کوئی۔ اے خدا تیݙیاں ایں بے نیازیاں جو ہن، تاج کہیں کوں ݙتئی، کہیں کوں کاسا چوائی، کہیں دے کتے وی مکھݨ بچا کھڑدے ہن، کہیں کوں پنجے وی خیرات ݙیندا نی کوئی۔ مہربانی سئیں۔ تے کل جو کہیں دھی دے سر توں ہئی چادر لتھی، سجھ وی منہ لکا کر کنارہ ڳیا۔ اے سرعام بے پردے حوا دی دھی ݙے کے چادر ایندا منہ کڄیندا نی کوئی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کیوں ہے کشمیر بوسنیا وچ حشر، خون وہندا ودا ہے فلسطین وچ۔ کوئی ایوبی ٹیپو نی رہ ڳیا اتھ، زور بازو جو اڄ آ ݙکھیندا نی کوئی۔ ماشاءاللہ۔ بݨ مسیتاں ہزاراں ڳیاں ہن اتھاں، زور بانگاں تے ہے نی نمازی ریہے۔ مہربانی۔ زبردست، زبردست، زبردست۔ بݨ مسیتاں ہزاراں ڳیاں ہن اتھاں، زور بانگاں تے ہے نی نمازی ریہے، مولوی ڈھیر ہن مقتدی گھٹ توں گھٹ۔ بہت اچھے بھائی، بہت اچھے۔ بانگ ہاشم بلالی سݨیندا نی کوئی۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ واہ بھائی واہ۔ کہ اہل دل سارے سینے تے ہتھ رکھ گھنو، ݙیکھو سنگریج کے دلربا آندا پئے۔ کئی نظر دی چھری نال تھیسن قتل، کیوں جو قاتل نویں دھار لاندا۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ او نہ بچسی جیندو، او نہ بچسی جیندو، مسکرا کے ݙٹھوس، تیر نظراں دے دل چیر کے لنگھ ویسن، کل جاں کیتی چا ہائی قیامت بپا، قابو تھیوو، اوہو اڄ ولا آندا پئے۔ واہ، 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 واہ۔ کوڑ تے سچ، کوڑ تے سچ تاں اصلوں وی پچھݨیندا نی، اڄ تاں دھوکا ݙیندی نقل ہے اصل کوں۔ اڄ زمانے دا ظالم وی مظلوم بݨ روپ معصومیت دا وٹا آندا پئے۔ واہ بھائی واہ۔ اڄ زنجیراں بݨیاں ہن غریباں کیتے، اڄ زنجیراں بݨیاں ہن غریباں کیتے، قید و بند وچ شریفاں دی ہے زندگی۔ بے خطاواں نے پاتن رسن دوستو، ݙیکھو بدمعاش جیڑھا کھلا آندا۔ واہ، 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 واہ۔ لاش بے گور بے کفن ہے شرم دی، نت سرعام تھیندا ہے قتل حیا۔ بے حیائی نے جڳ کوں گھدے ویڑھ ایں کے حیا کوں وی یارو حیا آندا پیا۔ جیو پئے، جیو پئے۔ حال بے حال ہے اڄ سچائی دا تے کوڑ بدلاں دے وانگوں ویندا چھاندا ہے۔ سیاݨے تاں وی تاں ہاشم اے آہدے ٻیٹھن جیوں اڳوں تے زمانہ برا آندا پیا۔ واہ، واہ، واہ۔ اڄ تاں دلبر میݙا، مسدس سئیں، کہ اڄ تاں دلبر میݙا آ تے مہمان بݨ، جام الفت ونڈیجے فجر تھی ونڄے، توں میݙو ݙیہدا رہ، میں تیݙو ݙیہدا رہاں، ایویں اکھیں ٹھریجے فجر تھی۔ واہ بھائی واہ۔ تیکوں الفت سپارے پڑھیندا رہاں، میاں پڑھجیں پڑھیجیں فجر تھی ونڄے، یا ولا ایں کروں تھی تے ہک ٻئے توں وکھ، ہک ٻئے کوں ڳلیجیں فجر تھی ونڄے۔ واہ بھائی واہ۔ ڳول ہک ٻئے کوں، ڳول ہک ٻئے کوں جئیں ویلے میلہ تھیا، ایجھے میلے دا ہک وکھرا رنگ ہووݨے، میکوں امید واثق ہے جو خلد وچ یار ہاشم میݙا میݙے سنگ ہووݨے۔ واہ بھائی واہ۔ واہ جی واہ۔ واہ بھائی واہ۔ مہربانی سئیں۔ کیا بات، بہت اچھے، بہت اچھے۔ واہ۔ عشق فرہاد مجنوں تے مہیوال بݨ، حسن دا او ہمیشہ سوالی رہے۔ اپݨی گردن دی رت جھل تے ݙیندا رہے، بھانویں دیدار دلبر توں خالی رہے۔ کھل تے ݙکھ درد سارے او ساندا رہے، قول اقرار دی پیت پالی رہے۔ آسی دلبر ولا ݙینہہ گزرسن چنڳے، تانگھ تانگھی رہے، بھال بھالی رہے۔ او اتھاں قابل توجہ شعر کہ اتھاں دلدار تے منحصر ہے پیا، بھال بھالے یا کیتا ونڄا چھوڑے او۔ پر اے عاشق دا حق ہے جو دلبر اتوں سر بݨا صدقہ ہاشم کہا چھوڑے۔ واہ جی، واہ جی، واہ، ہاشم کہا چھوڑے، واہ۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ استاد ہاشم صاحب لنگاہ صاحب ہن۔ ہݨ اساں استاد بیزار صاحب کولوں ہک غزل سݨسوں انشاءاللہ تعالیٰ، کیونکہ وقت تھوڑا ہے۔ تے اساں بڑا مشکل ٹائم ݙتے نے، اساں تہاکوں ول ہݨ جناب استاد بیزار صاحب نال۔ جی استاد جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قابل احترام دوستو، اے پروگرام اساں مشکور ہیں، شکریہ ادا کریندے ہیں چھپے رستم تے خصوصاً اے ڈی صاحب دا، کہ او ایں سرائیکی وسیب دے لکے تے چھپے لوکاں دے واسطے ہک ٻہوں وݙا کم کریندے پن۔ ساݙی ثقافت، ساݙے وسیب کوں، ساݙے وسیب دیاں رسماں، ریتاں، رواجاں کوں اے اڳتے گھن تے پورے وسیب وچ تے پورے علاقے وچ، بلکہ پورے دنیا دے وچ اے کھنڈاوݨ دا اے کم کریندے پن۔ اڄ عید دا موقع ہے، عید دا ݙیہاڑا ہے، ایں واسطے میں اے ہک قطعہ، چار لائناں اے ڈی صاحب تے چپے رستم دے ناں کریساں کہ تھئی سڄݨاں دی دید مبارک۔ واہ، واہ۔ تھئی سڄݨاں دی دید مبارک۔ دید مبارک، مٹھڑی گفت شنید مبارک۔ ہاں، زبردست، زبردست۔ تھئی سڄݨاں دی دید مبارک، ہاں۔ مٹھڑی گفت شنید مبارک۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اے ڈی صاحب چھپے رستم کوں بیزر طرفوں عید مبارک۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ واہ جی واہ۔ تے میں اپݨے ہی وسیب دے حوالے دے نال ہک غزل پیش کریساں کہ تیݙے وچھڑݨ دا غم وی ݙاڈھا ہا۔ ہاں، واہ جی واہ۔ تیݙے وچھڑݨ دا غم وی ݙاڈھا۔ غم وی ݙاڈھا ہا، روزی روٹی دا کم وی ݙاڈھا ہا۔ واہ جی واہ۔ واہ، زبردست، زبردست، زبردست۔ واہ جی واہ۔ تیݙے وچھڑݨ دا غم وی ݙاڈھا ہا۔ ہائے، ہائے، ہائے۔ روزی روٹی دا کم وی ݙاڈھا ہا۔ ہاں۔ تیݙے کولوں دوا وی دل دی ہئی۔ ہاں۔ تیݙے کولوں دوا وی دل دی ہئی۔ ہاں۔ دم کریں ہا تاں دم وی ݙاڈھا ہا۔ ہاں، دم کریں ہا تاں دم وی ݙاڈھا۔ تیݙے کولوں دوا وی دل دی ہئی۔ واہ۔ دم کریں ہا تاں دم وی ݙاڈھا ہا۔ واہ جی واہ۔ ہنج جے کردی تاں راز کھل ویندے۔ ہاں، ہاں۔ واہ جی واہ۔ ہنج جے کردی تاں راز کھل ویندے، نہ تاں پپلیاں تے نم وی ݙاڈھا ہا۔ واہ جی واہ۔ ہنج جے کردی تاں راز کھل ویندے، نہ تاں پپلیاں تے نم وی ݙاڈھا ہا۔ اپݨی وحدت تے وٹھ کراڑی ہئی۔ اچھا، واہ جی واہ۔ اپݨی وحدت تے وٹھ کراڑی ہئی۔ اوندا مشرک دھرم وی ݙاڈھا ہا۔ مشرک دھرم وی ݙاڈھا۔ واہ جی واہ۔ لوک آہدن غزل وی ݙاڈھی اے۔ ہاں۔ تیݙا بیزر قلم وی ݙاڈھا ہا۔ واہ جی واہ۔ مہربانی۔ رستم ٹی وی تے تساں اے ݙیکھ گھنو یوٹیوب تے ونڄ کے، تے تساں اے سرچ ضرور کریسو، تے لائک کریسو، شیئر کریسو جی۔ جی دوستو، اڄ دی جیڑھی بیٹھک ہے، ٻہوں مزے دی بیٹھک ہے۔ استاد بے زر صاحب تے استاد ہاشم خان لنگاہ صاحب، انہاں نال اساں شاعری کیتی، غزلیں سݨائے نے، تے ول اپݨے ڳالھیں وی مہاڑے وی سݨائے نے۔ تے دوستو، انہاں دے جیڑھے پروگرام ہوسن نا، او ہݨ علیحدہ علیحدہ ہی آسن۔ اے ساݙا دیس ہے، ساݙا وسیب ہے، ساݙا کلچر ہے۔ اساں صرف اپݨے دیہاتی مشہور، اے دیہات دے جیڑھا کلچر ہوندے، اساں ایکوں مشہور کرݨا چاہنے ہیں تے اساں کریندے آنے ہیں۔ دوستو، تساں ݙیکھ گھدا سی، اڄ تک اساں کوئی سٹوڈیو ریکارڈنگ نہیں کیتی۔ ݙیکھ سڳدے پچھوں کہیں ویلے گھاہ ہوندے، کہیں ویلے امباں تلے ٻہنے، کہیں ویلے پپلاں تلے ٻہنے۔ اساں سرائیکی لوگ ہیں، اپݨی سرائیکی زبان کوں مشہور کرݨا چاہنے ہیں۔ اساں ٻہوں مشکور ہیں اپݨے استاد بے زر صاحب دا تے استاد ہاشم خان لنگاہ صاحب دا۔ تے ول اوں ݙیوے دے ٻہوں مشکور ہیں کہ جیڑھے ساکوں گھن کے آئن۔ سفراں وچ میں تھک ہی ڳیاں تے پہلے میں سفر کر کے تھک ڳیا میں۔ تے استاد جی، تہاݙی بڑی بڑی مہربانی جی، چھپے رستم کوں ٹائم ݙتے وے۔